بسم الله الرحمن الرحیم الم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك. دی صورت تا صورت الانشراح ہوئی، ذکر چی پا دی صورت کی دا نبی علیہ السلام دا شرح صدر ذکر دی پشورو کی. دا صورت مکی صورت دی دا نبی علیہ السلام دا حجرت نمخ کی نازل دی پہ اعتبار دا ترتیب قرآنی سر سلور نبی دی دا نزول پا لحاظ سر دا صورت 12 نمبر نازل شوی. دا صورت پا حقیقت کی دمخ کی صورت تتمہ دا، ذکر بمخ کی صورت کی دا نبی علیہ السلام نعمتنا بیان شو. پا دی صورت کم دا اللہ پاک نعمتنا پا نبی کریم صلی اللہ علیہ وسلم بانے ذکر کی گی. پا دی صورت کی دا نبی کریم صلی اللہ علیہ وسلم شق صدر ذکر کی چی دا نبی علیہ السلام سینہ سیر لشے ہوا او دا نبی علیہ السلام شق صدر سو پیری شو. نو پا دی کی اولنے شق صدر دا نبی علیہ السلام سینہ چی فرشتو سیرلی وا صفی والا کری وا باغا وقت کی چدید اخبر رضائی رور سرو او دا حضرت حلیمہ رضی اللہ عنہ پنگرانے کیوں تقریباً پدا وقت دا نبی علیہ السلام عمر دواد بنیم کالو. نو پدا وقت یو پیرا شق صدر شو دویم پیرا اس پدیدے کے شق صدر کیوں شو دا معشومانو پا دے ذرکی چی دا گناہ کم خواہش غیر سے نہ ختم. دویم پیرا شق صدر دا نبی علیہ السلام اغا وقت کی شویو چی عمر دا نبی علیہ السلام تقریباً 10 کالو او دریم پیرا شق صدر دا نبی علیہ السلام تو نبوت دا ملاوے دو پا وقت کی شو او سلورم پیرا شق صدر پاغ وقت باندے شو کل چی نبی علیہ السلام دا معراج پشپا اللہ پاک اسمانون تبوت دا شق صدر دا نبی علیہ السلام شو. نو اللہ جل شانو پا دی صورت کی پا نبی علیہ السلام پل نعمتون ذکر کئی چی تعالی منگ شق صدر کو ستاسی نمو کلوکڑا دا دین دا پارا او بل دا کافران چی تا تکم تکلیف در رسی منگ اغا بوج تانا لرکو پا دی کہ نبی علیہ السلام تا اللہ پاک تسلی ورکی. بل نبی علیہ السلام فضیلت ذکر کی کہ ستا ذکر منگو چت کو کم جے کی چیز نبی دا اللہ رب العالمین صفت کی گی ورسرا متصل دا نبی علیہ السلام صفت کی گی. کاغا کلمہ دا کاغا اذان دی کاغا اقامت دی کاغا منز دی کاغا دعا دا کاغا ہر عبادت دی او چی دا اللہ ذکر کی گی نو ورسرا دا نبی علیہ السلام ہم ذکر کی گی. لکہ منگو تاس کلمہ وایو اشہد ان لا الہ الا اللہ دا اللہ ذکر ورپسیب کلمہ پورا کے او بوے و اشہد ان محمدا عبدہ و رسولہ دا اللہ پاک دا طرف دا نبی علیہ السلام اغا مرتبہ دا کہ اللہ پاک ورکڑی دا. نو اللہ جل شانہ نبی علیہ السلام تا فرمائی علم نشرح لک صدرک آیا منگ ندا کلو کڑی ساد پارستا سینا ووضعنا عنک وزرک او آیا منگ نلی لری کڑی عنک ستانا وزرکا اغا بوچتا دا مدن لری کڑی دی اللذی اغا انقد وزارکا چکا کڑی دا ساملا وربانا لک ذکرک او منگو چت کڑی دی ساد پارستا ذکر فإن مع العسر یسرا پس یقینا ہر سختے سر آسانی وی ان مع العسر یسرا بے شک ہر سختے سر آسانی وی فاذا فرغت فانصب ہر کل چت فارغ سی فانصب پس کوشش کو عبادت دخل رب کی وإلى ربك فرغب او دخل رب طرف تا فرغب پس رغبت ساتا. واخر دعوانا الحمدللہ رب العالمین.